گل چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ گل چاروکاں، ما وتی دومی گیسٹ ءِ نیمگ ءَ روگ ءَ چہ پیشتر ما اے شمارا گوشگ لوٹیں کہ ما کوشش کنگ ءَ اتیں کہ پختونخوا عوامی ملی پارٹی ءِ باسک آغا لیاقت علی ءَ ما وتی پروگرام ءِ تہا بزیریں، آئی ما مئی گپ بھی ہم بوتا، اور نصر اللہ زرعی ءِ گوما بھی جستے مئی گپ بوتا، بلے آ دوئیں جستے مئی پروگرام ءِ تہا اے بابت ءَ گپ کنگ ءَ نیتکگاں۔ بلے ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ جانزیب جمالدینی صاحب۔ جانزیب جمالدینی صاحب، ما تئی منت ءَ گراں مئی پروگرام ءِ تہا ہمراہداری کنگ ءَ۔ جانزیب صاحب، من ترا جست کنگ لوٹاں کہ گوستگیں روچ ءَ یک ویل ءَ مارا گندگ ءَ اتکا بلوچستان اسمبلی ءِ تہا، اور آئی ءِ تہا مارا سک ناخوشگوار معاملات گندگ ءَ اتکا، جستیں خالد لانگو نیشنل پارٹی ءِ اور پختونخوا عوامی ملی پارٹی ءِ باسک ءِ نیام ءَ جستیں باز تلخ کلامی مارا گندگ ءَ اتکا۔ ما ترا جست کنگ لوٹاں کہ ایشی تہا گپ ہمے بوتا کہ جو اے پی ایس ڈی پی ءِ فنڈز ہستاں، ایشان ءِ مس اپروپریشن اور مس ایلوکیشن جو استیں، اے گپ بوتا، معاملات بوتا، اور گوشگ ہمے بوتا کہ پختونخوا عوامی ملی پارٹی آ وتی زور ءَ جاں اور ہمکا جو فنڈ ہستیں وتی حلقہ ءِ تہا آیانا جو استیں انویسٹ کنتے۔ تو اے چونیں معاملات مارا گندگ ءَ کایاں اور چوش اگر بیان بہ بیت تو گڑا اے فنڈزان ءِ جو استیں عوام ءَ بلوچستان ءَ چون پیم سر بیاں؟ باز منت وار واجہ۔ منی خیال ءَ کہ تو مس اپروپریشن ءِ کسے گپا کرتے، مس اپروپریشن تو پدے گپے کہ فی الحال فنڈانی کسے ایلوکیشن ہے۔ جی۔ فنڈانی ایلوکیشن ہے، یہ سلسلہ مروچی ءَ چہ نہیں، یہ گزشتہ مشرف دور ءَ چہ شروع بوتا، بزاں رئیسانی دور ءَ ہم جاری بوتا۔ ہمے انٹرم گورنمنٹ ءِ دوران ہم بوتا و موجودہ یہ 2، 2.5 سال، 2.5 سال حکومت ءِ دوران ہم یہ جاری و ساری۔ جی۔ ادھر یک چی خرابیں پہلو ایش انت کہ ایشی تہ کسنا بلوچ پولیٹیکل پارٹیز کمیں منتانی ایشرا کسنا اوور لک کننت یا جان بوجھ کے ایشرا اہمیت نہ دینت۔ ادھر خرابیں پہلو ایش انت کہ پشتون نو ڈاؤٹ بلوچستانی انت، آوانی حق ہست انت، جی۔ لیکن آوانی آبادی بنیادا، آوانی ڈسٹرکٹ بنیادا آوانی حق ضرور کسنا میچ ببین، آ ضرور دیگ ببین۔ لیکن مروچی بدبختی نونے نئیں، چہ شروع ءَ ہمے حالت ایں کہ یہ پشتون اکثر کسنا بلیک میلنگ ٹیکٹس، جی۔ بلیک میلنگ ٹیکٹس ءَ استعمال کن کہ تو منا انکہ فنڈ دے تو ٹھیک ہے، من تی حکومت ءِ سنگت بی، اگر تو منا نہ دے تو من تی حکومت ءَ را ٹاپل کنی۔ و یہ ٹاپل کنگ ءِ کسنا خدشات و خطرات ءِ بنیاد ءَ، چونکہ مئے حکمران مچ کسنا ایشانی بنیادی ضروریات آ پورا کنن چمے بجٹ ءَ، ہمے حکومت ءِ تہ بوگ ءَ، ہمے کسنا جد و جہد ءَ پد پائپ لائن ءِ تہ کسنا بلائیں پیسہ آترگ ءِ تہ ایشان ءِ سرا دست صاف کنگ ءِ یک کوشش ءِ سلسلہ ءَ آوانی ہر ہما مطالبہ منت آ بلیک میلنگ کسنا گروپ ءِ یا کمیونٹی ءِ یا قوم ءِ ہر ہما گپا منت کہ آئی تاں میجارٹی آف the پیسہ، یعنی بے انتہا مزنیں کسنا دولت ءِ آ شفٹ بی پہ شش ڈسٹرکٹ ءَ۔ و شش ڈسٹرکٹ ءَ را کسنا انچیں بلائیں دولت ءِ رو آ کا 22 ڈسٹرکٹ والا شے تمام ترقیاتی کاراں شے ایلوکیشناں محروم انت۔ اچھا، ایدا حکمران کسنا شہ 22 ڈسٹرکٹ ءَ تعلق دارن۔ پیش حکمران ہم تعلق داشتن، مشرف صاحب دوران ءَ، رئیسانی صاحب دوران ہم داشتن، موجودہ 5 سال حکمرانان دوران ہم یہ 22 ڈسٹرکٹ اکثر ایشانی تعلق شہ نان پشتون علاقہ انت۔ نو یہ بدبختی ایش انت کہ ہمے مصلحت ءِ وجہ، وقتی ضروریات ءِ وجہ یا ہمے کسنا ویژن ءِ کمزوری ءِ وجہ یا حکومت ءِ بچاؤ ءِ خاطر ہما بلیک میلنگ ٹیکٹس ءِ سرا اکثر کسنا سٹینڈ گپت نہ کنن۔ و موجودہ حکومت ءِ تہ خصوصاً جو ہے نا پختونخوا ملی عوامی پارٹی ءِ کسنا بلیک میلنگ ٹیکٹس کسنا ہما تمام پیش ریکارڈاں ہم پروشتا۔ تو اندازہ بکن کہ مئے مردم کر و کور نہ انت، گنگ نہ انت، مچ کسنا ادا نندوکاں گندگ ءَ تاں کوئٹہ ءِ تہا یک پلاٹے، امیونٹی پلاٹے کہ آ سرکار ءِ انت، آ تمام انفرادی طور ءَ کسنا ہمے کمیونٹی، ہمے بلیک میلنگ کسنا گروپ ءَ را الاٹ کنگ بوتا۔ بلے کسے کسے اے بارہ گپے ہم نہ کنت۔ اچھا، اے تمام خرابیانی بنیاد ایش نہ انت۔ گپ ایش انت کہ ہمے کسنا 40 سال ءِ جدوجہد ءَ پد کسنا ہما اے نتیجہ رستگ انت کہ پائپ لائن ءِ تہا چیزے پہ ما اتنگ ءَ انت، معمولی نک پیسے۔ آ منی ڈسٹرکٹ ءِ سرا خرچ بوگ ءَ نہ انت۔ تو بار باز تقریباً ہر جاگہ کہ من گپا را گوش ضرور بدارے، بلکہ اے گپے کہ ہم پراپرلی گوشی کہ ہر ڈسٹرکٹ ءِ مستر واجہ کار۔ جہانزیب صاحب، جمالدینی صاحب، جمالدینی صاحب، بلے اے بلیک میلنگ مارا تو جو گپ کنگ ءَ کہ پختونخوا عوامی ملی پارٹی جو استے کنتے، بلے مارا تو اے سمجھ بی کہ اے یک مخلوط گورنمنٹ ہے، یک کوئلیشن گورنمنٹ ہے، ایشانی تہا ہمانگی استے۔ نوں من ترا ہمے گپا کنگ لوٹتوں، تو منی گپا کاٹ کرتے، من ترا اے گوشاں کہ ایدے کمزوریں پہلو ایش انت کہ ہمے ایم پیز آنی جندے کمزوری است، ہمے منسٹر آنی یا ہمے مشیر آنی جندے کمزوری است۔ آوانی کمزور پہلو ایش انت کہ آ یک سرجمیں مردم کوتہ داشتگ انت، وتی جندے فیملی ءِ مردم ہمائی توسط ءَ کوشش کنگ ءِ تحت کہ ہر چیزیں دولت ءَ آ قسم ءَ ڈرین کت بکن انت، وتی ذاتی سیاست ءِ خاطر ءَ، مستقبل ءِ سیاست ءِ خاطر ءَ یا وتی انویسٹمنٹ ءِ خاطر ءَ۔ تو آ تا گندگ ءِ تہا کہ یہ تمام دولت کہ وقت ڈرین ابی، پدا یک درزن مردم ءِ توسط ءَ آئرا کہ یک معمولی پیسہ رسی، شاہی بیانات، شاہی لکاری، آوانی کسنا، آوانی گپ اکثر گوشنت کہ ریکارڈ ترقیاتی کام ہوئے ہیں۔ مطلب یک جاگہ نہ، ہر جاگہ، ہر ڈسٹرکٹ ءِ مستر ءِ خاطر ہمے گپا گوشنت کہ فلانے ایم پی صاحب نے ریکارڈ ترقیاتی کام کیے ہیں، ریکارڈ ترقیاتی کام کیے ہیں۔ وقتی کہ آ ڈسٹرکٹ ءَ تہ روئے، ڈسٹرکٹ شہ پیش ءَ زیادہ تباہ ہے۔ اودے ٹوٹل انفراسٹرکچر ءَ بگیشے بگندے یا سیوریج ءَ بگندے یا الیکٹریفکیشن ءَ بگندے یا نالی ءَ بگندے یا آوانی اسکول کالج ءَ بگندے یا آوانی جگہ الیکٹریک جو ہے ہم بیسک امیونٹیز ءَ بگندے، آ ہمینکہ تباہ انت کہ تو پیش گورنمنٹ ءَ را زیادہ شر گوشے، ایشرا زیادہ خراب گوشے۔ لیکن ڈاکٹر صاحب، لیکن ڈاکٹر صاحب، ادا گپ و بالکل صحیح ہے کہ کرپشن عروج توکا، کار بھی نہ بیگ ءَ۔ گپ ادا ایشے کہ بچا 14 سیٹ استاں پختونخوا ءَ۔ اگر ما ماضی ءَ بچارے، پچھلا حکومت ءَ بھی مولانا واسع پی اینڈ ڈی ڈپارٹمنٹ آئی دستا بیتا اور انی بھی پختونخوا ءِ دستا استے۔ تو جب تک یہ جو نیشنلسٹ، بلوچ نیشنلسٹ پولیٹیکل پارٹیز ہستاں، جب تک شاہ جو ہستے یک الائنس صورتا یا جو ہستے یک کوئی اسٹریٹجی صورتا جب تک ون پوائنٹ سرا نیایاں تو یہ مسائل چوں حل باں؟ شے ریزولوشن، ریزالو چوں باں شاں؟ منی براس، یہ پوشیدہ ہیں کہ باز انچیں گپے کہ یہ گپے مروچی گنجائش نے کہ ما بگوشیں کہ بلوچ یک کسا پوائنٹ سر بہ، کجام بلوچ ءَ یک پوائنٹ سر کرے؟ ہما بلوچاں کہ ما یک سیاسی جماعتے جوڑ کرتن، یکیں سالے تا پارٹی دو جاگہ پارش۔ ہما بلوچ کہ ہما یک حکومتے جوڑش کو، ہما آ حکومت کہ وتا مروچی میاں نواز شریف یار مجلس ءَ گوشی کہ آ حکومت کہ نہایتی اہم جوانیں حکومت ءَ، من آئرا ختم کو، وتی پارٹی ءِ مردمان، وتی بلوچستان ءِ ہما مردمان ءَ کسا گوشگا کہ آ مردم پدا نہایت ای کرپٹ او کسا بے فائدہ بوتن، بلوچستان ءِ ٹوٹل دولت ءَ ایشاں دزت کو۔ نوں من کسا تو سے من یہ پریکٹس ءَ بار بار بکنن، من نوں بے پریکٹس ءَ مروچی شروع کن، یک اوکے تی گپا من نہیں۔ اگہ من اے پریکٹس ءَ مروچی من بکنی، باندا من یک سیاسی جماعتے نہایت ہی تکلیف ءَ گوں، نہایت ہی زحمت ءَ گوں یک کسا عوامی پارٹی جوڑ کنگ ءَ روگ ءِ توان مکمل نہ انت، من آئرا کنگ ءِ کوشش کنگ ءِ توان۔ نوں من یک برے پدا ہمے 2 پوائنٹ و 4 پوائنٹ ءَ گنے پولیٹیکل پارٹی کہ ایشان نہ ویژن است، نہ خیال است، نہ فکر است، فقط جندی ذاتی ضروریاتانی خاطر سیاست کنن۔ گوں ایشان یک جاہ یک قسم اتحادے یا یک پوائنٹ جوڑ بکنین، پدا منی یہ سیاسی جماعت یک بارے پدا یہ بار بکنن، او وتی مفاداتانی تکمیل خاطر۔ منی براس، اے چیزیں امکانات نے۔ نون ایشی فیصلہ چون بی یار، فیصلہ ایشی بلوچ قوم اگر آیا یہ چیزا زانت کہ ماضی ءِ تہا اے مردمان کسا مکمل کار نہ کرتا، ہما سٹینڈرڈ ءَ کار نہ کرتا، بلوچ عوام ءَ را چیزے دات نہ کرتگ انت، تو اگاں آ یکجا بہ بی، یک سیاسی جماعت ءِ پدا بہ بی، مچانا ریجیکٹ بکن، ہر ہما قبائلی مردم کار نہ کرتا، آئرا ریجیکٹ بکن، گڑا بلوچستان ءِ بنیادی مسئلہانی ابتدا بوت کن انت، مکمل بوت نہ کن منی جان۔ مکمل بوگ ءِ خاطر 20 سالہ، 25 سالہ پروگرام لوٹی، لیکن آئی ابتدا بوت کنت، آئی کسنا بیسک ماسٹر پلان جوڑ بوت کنت، آئی سسٹم ءَ مردم آن لائن کرت کنت۔ یہ حالت انت بلوچستان ءِ مسئلہ، ہر خشتا برز کرے آئی چیرا گندگی ہے۔ یہ گندگی آنا ختم کنگ کسنا بلوچستان نیشنل پارٹی نے کرت کنت، نہ بلوچ اتحاد کرت کنت، و اتحادی پارٹی اگر باندا من اتحادیاں گوں رون، اتحادی پارٹیاں کسا ماضی ہمینکا داغدار و ہمینکا خراب ہے کہ من نوکیں راہ در گیجگا تکلیف میں منا۔ اتحادی پارٹیاں تا یقیناً جوانیں مردم است، ایشاں نقشے نیست، لیکن آ بیچارانی شاید کسے گپ گوشدارگ نہ بی، آوانا کسے سپورٹ کنگ نہ بی، آوانا کو کسے ہم گرنچ و ہم گام بوگ کوشش کس نہ کن۔ یہ وجہ آ وت مخدوش ہے۔ تو منی جند ءِ خواہش ہمیش ایں پارٹی ءِ کہ اما اہل بلوچستان ءَ شرطی توسط ءَ یا دیگر توسط ءَ یہ گوشن کہ کم از کم یک پولیٹیکل پارٹی ءَ آوانا گچین کنگی۔ منا ہچ پرواہ نہیں کہ من 20 سال اپوزیشن ءَ منندی، 40 سال ءَ منندی۔ لیکن ڈاکٹر صاحب، شمی ہبرا، شمی ہبرا، بلے ڈیموکریٹک جدوجہد ءَ من یلہ نہ بی۔ لیکن ڈاکٹر صاحب، گراؤنڈ ریئلٹیز دگہ پیما، انی کوئٹہ چاغی سیٹ ءَ مارا گندگا کیا کہ 20 بلوچ کینڈیڈیٹ ءَ ورسز یک پختون کینڈیڈیٹ آنی، ادا بھی ما پیورلی، ٹوٹلی بلوچ جو استے ایریا یا تو پورا ایریا جو استے کوئٹہ چاغی، لیکن بدقسمتی مارا اودا ادا گندگا کیا کہ اودا بھی بلوچ جو استے مختلف پارٹیانی توکا کنٹیسٹ کنگا آیا۔ بالکل، بالکل تو صحیح کہتا ہے، بالکل صحیح ہے۔ اگر شیشی پیش ات سیل پکڑتے تک ہم یاد بکنے، ہر وقت کسنا سیاسی جماعتانی وقت ایک انتخابات ابھی آئی تا 10، 15 انچیں مردم آ فوری طور وتی نامینیشن داخل کنن، نامینیشن داخل کنگا پد آ پولیٹیکل بارگیننگ کنن، وتی حیثیت اہمیت جتائنن، پدا 50,000 ءَ جبکہ 1.5 لکھ، 2 لکھ ءَ اوترا بہا کنن۔ یہ یک سیاسی بزنس ہے، یہ نوں نئے دیری جاری و ساری۔ نوں ہم ہمیں کسنا 20 مردم کے الیکشن کنگے تا، یہ نوں ہم صبح شام وتی مردم دیم دے گے تا کہ من تی حقا منندی تو منا کسنا 20 لکھ روپے بدے، لیکن 20 لکھ کا پد یہ آخر 50,000 روپے کائن۔ جہانزیب جمالدینی صاحب، تی سک باز منت واریں، ادا ما ای واد جستیں، تی صاحب ہلاس بوتا، گلیں چاروکاں ما دیمے ویک شما، شمی دیما پدا حاضر بیں، ہمیں گپانے گوں اور اللہ باوٹیں۔